سدایت را تو خندان کن. پریشان فکر آزادی آوازت ز زندان کن. پریشان غم نشینانی سدایت را تو خندان کن. پریشان فکر آزادی آوازت ز زندان کن. درود با شنوندگان رادیو مهاجر، درود با تمام تاجیکان دنیا که این لحظه ما را میشنوند و با ما هستند. برنامه گفتگو است در رادیو مهاجر. این لحظه برنامه را ما آغاز میکنیم. بعد از شنیدن یک سرود مهمان امروزه برنامه ما آوازخوان تاجیک فرقت سعیدزاده هستند. با ما باشید، با رادیو مهاجر باشید. بار دیگر درود با شنوندگان رادیو مهاجر. یادآور میشم که برنامه گفتگو است این لحظه در رادیو مهاجر. راوی برنامه من مهرزاد شریفزاده هستم.
و مهمان برنامه امروزه ما آوازخوان تاجیک فرقت سعیدزاده هستند. خوش آمدید به برنامه ما. تشکر، زنده باشی. شما هم آوازخوان استرادا و هم آوازخوان شش مقام هستید. ژانر شش مقام از ژانر استرادا خیلی فرق میکند. از نظر من خواندن سرود در ژانر شش مقام دشوارتر است. اولین مراتب شما در کدام ژانر سرود خوانده بودید؟ تشکر. من باید قید کنم که اصلا در موضعی که من به دنیا آمدم در زادگاهی من، اونجا ترانه های کلاسیکی خاصه شش مقام تنین انداز می شدن و چون من خیلی نورس بودم در چاربینی ها، در سخنرانی ها، خب در توی و معرکه و سطور زادگاهی من بیشتر نمایندگان هنرمندانی که از موسیقی کلاسیکی، موسیقی سنتی با خبر بودن آنها دعوت می شدن. باید قید کنم که اون مکانی هنرخیز بود، هنرمندان بود و اصلا در اونجا نمایندگان موسیقی سنتی به سر می بردم و من در عالم این موسیقی سنتی و کلاسیکی به دنیا آمدم و به وای رسیدم. در دانشکده سند باشد آمدم اینجا همین هنر موسیقی سنتی رو نزد استادان بزرگ شش مقامدان و شش مقام خان بای محمد نیازوف و برنامه ساق و رهانشان شد بود از بر کردم. اما در دنیای هنر باشد در صحنه بال اول با ترانه استرادی معاصر و سرود معاصر روی صحنه آمدم. خب متاسفانه امروز دیگر ملت ها شش مقام را مال خود می حسابند. شش مقام کی و در کجا پیدا شده است و عموما شش مقام مال تاجیکان است؟ از رساله های موسیقی برمی آید که شش مقام آخری عصر 17 و ابتدای عصر 18 در بخارا عرض هستی کرده است. یعنی که در این سرزمین تمدن پرور و ذکاوت پیشه بخارا تاجیکان یک اثر کلان حجم روی فرهنگ آوردند که نامش شش مقام است. یعنی که از شش مقام عبارت بوده، بنابر نام شش مقام را گرفته که نامهایش راست، نوا، بزرگ، دوگاه، سیگاه و عراق است که اصلا این موسیقی از دو قسمت عبارت است، قسمت سازی و قسمت آوازی که در زبان موسیقی مشکلات، یعنی که قسمت سازی و نثر قسمت آوازی را در بر میگیرد. برخوردها تا به امروز ادامه دارد بین بعضی ملت‌های همسایه ما و واقعیت این است که استاد عینی در نمونه ادبیات تاجیک اصلا درسترش در یک نگاشته خود میگوید که برای شش مقام متعلق کدام ملت بودن تحقیقات‌های زیادی باید گذرانیده شود، اما ما با اطمینان میتوانیم بگوییم که چون شش مقام که از نامهایش برمیآید که تاجیکیان و به ذوق این مردم، به ذوق مردم تاجیک این شاهسر ساخته شده است و از جانب سرآمدان موسیقی کلاسیکی تاجیک نیاگان ما هنرمندان روی تار آهنگ آمده، روی سازهای تارهای تنبوری بخارا تولید شده و این موسیقی توانسته که با شکوه و شهامت خود به دل و دیده مردمان غیر رسیده باشد و آنها همچون موسیقی خود، همچون شاهسر خود این شش مقام را به فرهنگ ملی خود وارد کردند باشند. و چیزی دیگر این است که چون در شش مقام استاد عینی گفتند که همون نوروز سبا و نوروز خارا و عجم و چون نامهای خیلی پارسیانه است و تاجیکانه است، از این برمیآید که بار اول در موسیقی شش مقام در این شاه اثر سرآمدان ملت تاجیک زحمتو دست زدند و این شاه اثر شش مقام منسوب متعلق به مردم تاجیک است. چون تاجیکستان تبر تقسیم شد به اصطلاح، بعداً بخارا در هیئت جمهوری ازبکستان امروزه ماند و امروز نمایندگان هنر موسیقی سنتی ازبک از شش مقام گویا این اصطلاح را به زبان همچون شش مقام نمیبرند، سالهای اخیر مقام و مقام ها میگویند و بعضیشون سرودهای بخارا یا مقامهای بخارا گویان چندین کتابها را به نشر رسانیدند، اما دلیل و اثباتی ندارند که آن چی مقامها را در بر میگیرند. خب این یک چیزی بود که نماینده هنر موسیقی سنتی ازبک یونس رجبی نزد فضلین شهاب اومده از آهنگهای شش مقام از بر میکند و بر میگردد به جمهوری ازبکستان و روی این آهنگهای تاجیکانه شش مقام شعرهای شاعرانی خوب ازبک زبان رو به مانند
مانند نوایی، فرقت، مقیمی، فضولی و دیگر شاعران کلاسیکشون رو میگذارند. این معنای آن را ندارد که در آهنگ زود رنگ دیگر گرفته باشد. او از امون ریشه های و تنین آهنگ، تغنی آهنگ، زمزمه آهنگ پیداست که آهنگ تاریخاً تاجیکی است و از این رو چون بالای آن گذاشتن هر شعر به اون ملت نمیتواند افتخار کند و مال همون ملت باشد. از این رو من با اطمینان و با سربلندی با سرافرازی گفته میتوانم که شش مقام مال مردم تاجیک است و اولین شده سرآمدان موسیقی کلاسیکی تاجیک این شاهسر را روی تار آهنگ، روی تارهای تنبور آوردند و از زیبایی این موسیقی، تنین این موسیقی، نوای این موسیقی بلند پرواز شد و به دل و دیده ها راه یافت و این ملت های غیر، ملت هایی که در اطراف مردم تاجیک بسر می بردند به فرهنگ ملیشان، به موسیقی ملیشان این موسیقی ها را وارد کردند و ببین که تا به امروز همین نامهایی که در شش مقام ما نیست اگر با زبان شاعران خودشان را هم زمزمه کنند اما نامهای خود شش مقام تاجیکی اند، فارسی اند. خب یک چیز دیگر است که هنگامی که ما 5 جلد شش مقام رو از جانب استادان زبردست مقامدان و مقام سرا بابا قلک فیضلویف، شاه نظر صاحب و فضلدین شهابوف با ابتکار علامه باباجان غفورов قهرمان تاجیکستان در شهر مسکو سالهای 1957 در 5 جلد به چاپ رسانیده باشیم. بعد از چاپ کتابی که در جمهوری شوروی سوسیالیست تاجیکستان نشر گردید خب در مسکو بعداً برادران ازبک این جلدها رو در نشریات خودشون چاپ کردن. بعدی کتاب‌هایی که اولین شده ما چاپ کردیم دایره شش مقام و آنها هر کجا خب به طور مثال اگر در قسمت ترانه ها در قسمت خود سروده ها اگر سرخباری برای مثال سرخباری بزرگ رو غزل نوایی رو مونده باشن اونجا گذاشته باشن و خوانده باشن اما در قسمت ترانه هایی که وزن هایش هر گونه است، ترانه هایی که با زبان تاجیکی خوانده میشدن آنها نتوانستند که در این وزن ها ترانه یا شعری با زبان ازبکی و یا ترکی بنویسند و همون سرخبار یا تلقین و یا سرودهای دیگری که با زبان ازبکی آهنگش هرچند تاجیکی خوانده می شود اما ترانه ها رو تا به امروز با زبان تاجیکی می خوانند و تا به امروز نفری پیدا نشد که در همون وزن شش مقام که اصالتش تاجیکی است آنها توانسته باشند که شعر انشا کرده باشند که بازگوی همین ترانه ها باشد. از این رو می توان گفت که با اطمینان کامل می توان گفت که شش مقام مال مردم است و از جانب ملت سربلند تاجیک این شاهکاری، این شاهنامه موسیقی ایجاد شده است و روی تار آهنگ آمده است. خوب فهمو نقش یهودی های بخارا چگونه است در رشد شش مقام؟ باید بگویم که چون شش مقام در بخارای شریف عرض هستی کرده بود و قوم‌های زیادی در پهلوی تاجیکان در این سرزمین به سر می بردند و یکی از خلقیت هایی که داروی فرهنگ بودند و هنرمندانشون نیز سرشناس بودند این ملت یهودی است که در بخارا سالهای سال عصرها زندگی کردند و زبانشون زبانی فارسی بود و باید قید کرد که چون شش مقام بیشتر در دربار امیران بخارا سراییده میشد و اینها نیز توانستند که راه یابند به مدرسه های موسیقی بخارا و نزد این استادان ورزیده تاجیک و آهسته آهسته این موسیقی به دل و دیده آنها راه یافت و یک توانستند که بیایند نزد سرآمدان موسیقی کلاسیکی تاجیک و اوج و فرارش و نازکی های این شاهنامه را، این شاهکاری را، این شاهسر موسیقی تاجیک را از بر کرده باشند و چون صدای شش مقام بالا گرفته بود و به گوش هر نفر در این بخارای عزیز و بیرون از آن الکه طنین انداز میگشت و حتی از یهودیانی که در سمرقند و در دیگر گوشه و کنار خراسان بزرگ به سر می بردند آنها نیز نزد استادان زبردست تاجیک آمدند و این موسیقی را از بر کردند و به مثل یکی از هنرمندان بسیار اندل آهنگ یهودی لیویچا، باباخان و میخائیل تولماسوف به دربار امیران بخارا، امیران منقیتی بخارا راه یافتند و سالها این موسیقی را برداشت داشتند و در دربار امیران بخارا با شش مقام با هنر سر و کار گرفته بودند و
барои рушду нумӯи ин мусиқӣ корҳои мондагоре ба сомон расониданд ва баъдан дар ҷодаи ҳунари шашмақомхонӣ, шашмақомсароӣ ва мақомнавозӣ хоса мутрибон ва ҳунармандони зиёде ба монанди устод Нерё Аминов, Нисон Шоулов, Барно Исоқова, Лола Баракаева, Меҳри Исҳоқбоева, хуб Кайков ва София Бадалбоева ва дигарон аз ин миллат, аз ин қавм омаданд ва барои равнақу рушди мусиқии Шашмақом заҳматҳои зиёд кашиданд ки имрӯз низ дар бойгониҳои хонаи радио ва телевизиони тоҷик маҳфуз аст ва гоҳ-гоҳе садои ин ҳунармандонро ба намоиш мегузоранд. Ва бояд қайд кунам ки воқеан хидмати қавми яҳудӣ, хидмати яҳудиёни Бухоро ва он яҳудиёне ки дар гитру атрофи Бухоро умр ба сар бурда буданд барои Шашмақоми тоҷик хеле зиёд аст. имрӯз Шашмақом дар Узбекистон низ хеле машҳур аст. Шашмақоми тоҷик аз Шашмақоми узбек ба ғайр аз тафовути забонӣ ягон фарқияти дигар дорад? дар Узбекистони имрӯза чанд мақомҳо хонда мешаванд аз ҷониби бародарони узбек ба монанди мақомҳои Хораз, мақомҳои Фарғона ва мақомҳои Бухоро. Дар гузашта устодону таронасароёни худи узбек Шашмақом мегуфтанд ва ифтихор низ мекарданд бо ин ном, аммо баъдан оҳиста оҳиста ба мақом ва мақомларӣ ва баъдан мақомҳои Бухоро гӯён имрӯз низ ном мебаранд, аммо Шашмақом ин калимаро бисёр кам дар доираи маҳдуд истифода мекунанд. ин чизо ба ҳамаи мо маълум аст ки решаҳои сиёсӣ доранд ва намедонам то кадом андоза бояд худи мусиқишиносонашон, пардашиносон ва навошиносонашон бояд бовар ба он бошанд ки Шашмақом моли мардуми тоҷик аст, аммо барои мардумони гирду атроф хизмати шоён кардааст. Ва чизи дигар ин аст ки дар Узбекистон ин ба монанди мақомҳое чун дар боло зикр кардем Хораз ва мақомҳои Фарғона сароида мешаванд, аммо худи муаррихон навиштанд дар рисолаҳои мусиқӣ ва дар китобҳои интишоршуда доираи мусиқӣ ки устодони Хоразмӣ ва устодони Фарғона низ аввалин хатмкунандаҳои мадрасаҳои мусиқии Бухороянд ва Шашмақомро дар Бухоро аз бар карданд ва ба маҳалҳои худу ба зодгоҳу меҳанҳои худашон баргаштанд ва доири мусиқӣ андеша карданд ва дар пардаҳои созҳои мансуби ҳамун қавму миллатҳои худашон мусиқӣ эҷод карданд. Аммо ҳатто дар ҳамун мақомҳои Хоразм низ ҳамун дугоҳу сегоҳу чоргоҳу панҷгоҳ, чунки дар Шашмақоми мо бо ҳамин номҳо ҳаст, дар мақомҳои Фарғона низ бо номҳои ҳамин дугоҳи як, дугоҳи ду, баёд ва дигар номгӯҳое ки дар Шашмақоми Бухоро ҳастанд тоҷикона, онҳо низ бо ин номҳо мақомҳо эҷод карданд, аммо пардаҳои ҳамон мақомҳое ки онҳо эҷод карданд ҳамин мақом пардаҳои мусиқии Бухорост. ва аввалин нафаре ки аз Узбекистон ба Тоҷикистон омада назди устоди варзидаи Шашмақоми тоҷик Фазлиддин Шаҳобов нозукиҳои ҳунари Шашмақомро аз бар кард, академик Юнус Раҷабӣ буд. Баъдан барои ҳамин хизматҳояш ки Шашмақомро аз инҷо аз устодони мо омӯхту ба Узбекистон буд, ин унвонҳои баландро ба ӯ мансуб донистанд. ва мо аз соли 1957 китобҳои Шашмақом дар 5 ҷилд ба истиқболи 20-мин солгарди Ҷумҳурии Шӯравии Социалистии Тоҷикистон бо ибтикори Алома Бобоҷон Ғафуров ва бо хизматҳои 3 тан аз бухороёни тоҷик Бобо Хулака Файзлоев, Шоҳназар Соҳибов ва Фазлиддин Шаҳобов ин китобҳо дар 5 ҷилд дар Москав рӯи чопро дид. Баъдан дар асоси ҳамин китобҳо бародарони узбек китобҳои Шашмақом бо сарварии ҳамин Юнус Раҷабӣ, шогирди Фазлиддин Шаҳобов бигӯем, ба истилоҳ ҳамин нафар тавонистанд ки китобҳои худашонро дар пайравӣ ба китобҳои Шашмақоми тоҷик чоп кунанд. Аммо бубин ба ҳаман оҳангҳое ки суханҳои шоирони узбекро ба монанди Алишер Навоӣ, Муқимӣ, Фурқат
فروغی و دیگر شاعران کلاسیک ازبک وارد کردند، یعنی که داخل کردند. اما با ترانه هایی که در شش مقام تاجیک می آیند آنها نتوانستند که در وزن ترانه های سخن های تاجیکی یعنی شعر تاجیکی در همین وزن نتوانستند که شعر پیدا کنند. اما اگر با کتابی همون چاپی یونس رجبی اگر نظر افکنید با همون جلدهای شش مقام یونس رجبی اونجا میبینید که خودی سرخبار خب بر غزل شاعران ازبک است، اما در ترانه ها جا سخن ها تاجیکی می روند. یعنی که این معنی از آن است که شهادت از آن میدهد که خب این پایه هایش زمینه های شش مقام تاجیکانه است و تفاوت در آن است که آنها تنها با خب آهنگ های خیلی سرعت وزنین تر سرودهای شش مقام رو با کشیش با ناله های زیاد میخوانند، اما در ما سرعت موسیقی همون طوری که در بخارا از زادگاهش سرایده میشد همون سرعت رو، همون خوانش تاجیکانه رو و همون درد و ناله تاجیکانه رو ما محفوظ داشته ایم که امروز از تفاوت تنها در آن است که آنها بسیار با سرعت سوس و ناله ها و کشیش های زیاد میخوانند، اما در تاجیکستان با همون سرعت پیشینه که در بخارا سرایده میشد و همون اصالت رو ما خیلی نگاه داشته ایم. اگر خطا نکنم جوانان تاجیک امروز شش مقام رو قریب که گوش نمیکنند. شاید من خطا کنم. سببش در چی باشد که جوانان تاجیک امروز شش مقام رو کم گوش میکنند؟ من به اندیشه شما اونقدر نمیتوانم راضی باشم، زیرا که امروز به شش مقام خیلی از جانب جوانان توجه زیاد است. از آنی که به صفت ددسین نیز در هنرستان های عالی درس میگویم میبینم که اونجا جوانان بیشتر به شش مقام رو آوردند و از این موسیقی لذت میبرند، بهره میبرند و نزد ما استادان میآیند و نازکی های این هنر رو از بر میکنند و چند آزمون هایی که امروز سرتاسری هم در مضافات های محل ها و مرکز های شهر و ناحیه و ولایت های جمهوری و هم آزمون های جمهوریوی میبینم که جوانان شش مقام رو برداشت دارند و اکثر اون نفرانی که روی صحنه می آیند اون جوانان رو نورسان رو در نظر دارم، اکثرشون از گوشه و کنار تاجیکستان با سروده ها با ترانه های کلاسیکی می آیند و اجرایشون هم خیلی عالی است و نوکک یک جنبستی سالانه دیروز بود در تالاری تئاتر دولتی اپرا و بالت به نام استاد صدر عینی در مرکز شهر دوشنبه که با ابتکار سروری دولت تاجیکستان وطنی عزیزی من نام داشت این آزمون و اونجا دیدم که چندین چهره ها که در خود نامیناسیای سرایندگان عنعنوی و دیگر سراینده ها بیشتر من میدیدم که با موسیقی کلاسیکی یعنی که با ترانه های سروده های شش مقام بالای صحنه می اومدند و خاطر بینندگان رو، خاطر اهل نظر رو شاد میگردوندند و اصلا شش مقام به ذوق هر نفر بسیار تاثیر میکند و اون میتواند که نظرها و ذوقها هر گونه باشند، اما چون من به دوران پیش نظر میافکنم و امروز رو میبینم که خب جوانان الکی خود بیدار شدن، میخوان که از گذشته خود با خبر باشند، از موسیقی نیاگان خود با خبر باشند و من شدم، خرسندم، افتخار نیز میکنم، سرفرازم جوانان ما اگر جای از این موسیقی دور باشند این به ذوق آنهاست. اما من میگویم که هر تاجیک، هر جوانی تاجیک، هم هر نسل ما باید افتخار داشته باشد. اگر به شش مقام نظری خوب هم نداشته باشد و خب اون به ذوق اون وابسته است که اگر گوش هم فراهم نوارد اما افتخار کرده باشد که شش مقام مالی مردم تاجیک است و گذشتگان همین جوانان، گذشتگان همین سرزمین بهشتاسو سرهای خودشون قربان کردن تا شش مقام رو از دنیای بسیار حالتهای دشوار از قومهای استیلاگر بگذرانند و تا به زمان ما پاک و به آلایش رسانیده باشند و من یک فرد تاجیک امروز افتخار نیز دارم که خب جوانان ما امروز این موسیقی را برداشت میگیرند و خدا خواهد که خیلی
در این موسیقی آهنگ‌های جدید رو، ترانه‌های جدید رو نیز می‌آفرند، ایجاد می‌کنند و روح استادان خود را شاد می‌گردانند. ولی حقیقت کار امروز این است که اگر مثلا یوتیوب رو، سامانه یوتیوب رو از نظر گذارانیم، در یوتیوب جوانان بسیارتر کلیپ های سرود های استرادا رو تماشا میکنند و میشنوند. ششمقام باشد متاسفانه تماشابین و شنونده کم دارد در یوتیوب. متاسفانه با حال ما کارگردانی پیدا نکردیم که با ما همکاری کرده باشد و ما در شکل کلیپ سروده های کلاسیکی رو پیشنهادی اهل ذوق ساخته باشیم. خب این یک چیز دیگر، ششمقام این موسیقی دسترسی همه نیست و هر نفر سری کوچه قدی کوچه نفری که از میراث نیاگان و از درد این سرزمین این ملت غافل است، او نمیتواند وارد ششمقام باشد. نفری به ششمقام رو میآورد که او اهل معنی است، او میداند که این موسیقی دایره چیست و این آهنگ او را تا به کجا میبرد و اون میداند که در سفینه نشسته است که میداند که ساحل کجاست و او را تا به ساحل میبرد و نمیتوان همه موسیقی های کوچگی را خب نزد ششمقام و با ششمقام این موسیقی ها رو هموزن دانست. این ببین در همون موسیقی های کلاسیکی خود دنیایی را اگر تو نظر به موسیقی های خود دنیایی، به همون سیمفونی های کلاسیکی و با همون اپرا های کلاسیکی هم تو نظر افکنده باشی، برای همون مردمان خودشون خیلی یک گروه محدود دارن که با این موسیقی رو آوردن، چی در اروپا باشد، چی در مشرق باشد و چی در مغرب. خب این ششمقام نیز اون موسیقی است که به هر نفر دسترس نیست و هر نفر نمیتواند وارد این موسیقی شده باشد. این موسیقی چون در بالا ذکر کردم که با ذوق بیننده، با ذوق شنونده خیلی نزدیکی دارد و اون نفر میتواند که من باز میگویم و بارها گفتم، من در این اندیشه خودم نیستم، بارها گفتم که در ششمقام یک موسیقی است که با ذوق مردم بیشتر خب نزدیکی دارد و این موسیقی سازنده است. این موسیقی است که خب از کوی نامرادی شخص رو به کوی مراد میبرد و چون موسیقی کلاسیکی است و همه نمیتوانند که گوش به این موسیقی فراهم آورده باشند و هر نفری که دایر این موسیقی یا به این موسیقی ششمقام باری اگر وارد شده باشد، اون نمیتواند از این موسیقی دل کنده باشد و این جای افتخار است و از اون در یوتیوب و در دیگر شبکه‌های خب اجتماعی پیدا نشدن و جو نگرفتن ششمقام این از اهل ذوق وابسته نیست، از اون است که اکثر مسئولان این ساحه، مسئولانی که به این ساحه سر و کار دارند، سراینده ها نه، نفرانی که مسئولند برای ترغیب و تشویقات موسیقی کلاسیکی تاجیک نمیتوانند که این موسیقی را جهانی کنند و به گوش شنونده بیرون از جمهوری ما، کشوری ما رسانیده باشند. چون من میبینم که با این سرودها ما با اکثر گوشه و کنار دنیا خود شاهدم که من با ترانه‌های کلاسیکی رفتم و با این در همون تالارهای بر هوای همون مشرق و مغرب ترانه سرایی کردم و اونقدر به این موسیقی مردمان بیرون از تاجیکستان توجه دارن، حتی به لباسهای ما، حتی به سازهایی که سرود کلاسیکی خونده می شود نزد ما می آیند و صحبت‌های خیلی گرم و جوشان و اطراف این موسیقی میکنند. اما باز میگویم که متاسفانه در دایره محدود مونده است و نمیتوانند که این موسیقی را در شو بیزنس موسیقی جهانی ششمقام وارد شده باشد. من فکر میکنم که اگر این موسیقی را ما توانیم که بیرون از تاجیکستان با یک شکلی همین خودی اصالتی که ارزشمند از ششمقام این رو پیشنهاد کنیم، این شنونده خیلی زیادی خود باز میگویم و سری همون اندیشه هم میگویم که ششمقام برای نفر است که او میتواند که خب از دنیای باطنی برای باطنش رو تازه کردن، برای جدید ساختن تفکر خود ششمقام رو گوش کرده باشد و همون نفر میتواند که وارد ششمقام شود که افتخار ملی داشته باشد و بداند که ششمقام چیست و این گذشتگان به کدام خاطر این شاهسر رو برای زیبایی پرستی آراستند و یا روی تار آهنگ آوردند. ما تاجیکان برای
нигоҳ доштани шашмақом барои рушди шашмақом бояд чӣ чораҳоро андешем? хушбахтона ин мусиқӣ хоса шашмақом дар сатҳи давлат бардошта шудааст ва бубин ки имрӯз бо дастгирии сарвари давлат рӯзи шашмақом дар тақвими тоҷикистон ҷо гирифтааст ва 12 май аст ва ҳар сол мо омодагӣ ба ин рӯзро мебинем ва дар тӯли як сол мо нохондаҳои худро мехонем ва таронаҳои хеле зиёд эҷод мекунем ва дар ҷустуҷӯи он сурудаҳо ва он пораҳое ки дар шоҳасари мо шашмақом ҷо нашудааст онҳоро пайдо мекунем ва пешниҳоди бинандагону дӯстдорони сурудаҳои классикӣ месозем ва ҳамин дастгирӣ ҳамин таваҷҷӯҳи сарвари давлат моро водор месозад ки имрӯз мо камар бубандем барои рушду равнақи шашмақом ва садояшро то ба фалак бубарем, садояшро то ба уқёнусҳо расонем, то ба само расонем ки мардумони атроф, мардумони ғайр, мардумоне ки фарҳангиянд, воқеан фарҳангро дӯст медоранд, онҳо тавониста бошанд ки аз ҳунари шашмақомсароии мо, аз ҳунари таронаҳо, сурудҳои классикии арзишманди мо бохабар бошанд. Ва ман чанд пешниҳодҳое ҳам доштам ба масъулон расонида будам ки дар он ҷо пешниҳодҳои хеле фикр мекунам ки саривақтӣ аст ки мо тавониста бошем ки ин шоҳасарро аз ҳамун таронаҳои хурдаш аз боғча оғоз кунем. Дар боғча ҳатто ошно шаванд, огаҳӣ пайдо кунанд худи наврасони мо. Баъдан дар таълимоти мактабҳои таълимоти ҳамагонӣ тавониста бошем ки аз шашмақом дарс гуфта бошанд онҷо омӯзгорони фанни мусиқӣ. Мутаассифона имрӯз дар радиову телевизиону хоб дар хабаргузориҳои мо мутаассифона боиси таассуф аст ки хеле шашмақом кам барои мардум шунавонида мешавад. аз ин рӯ ман борҳо гуфтам ва боз мегӯям ки аз ин минбар низ мегӯям ки чун ин шашмақом мусиқӣ малакутист, бояд ҳар лаҳза, ҳар дақиқа барои аҳли завқ, барои мардум шунавонида шавад ва бояд ин садояш боло гирифта бошад, садояш ба фалак бупечад, зеро ки ин аз мусиқиест ки аз боло ба поён омада. Ва мехостам ки дар ин замина масъулон, ҳар нафаре ки дилсӯзу ҳамдарди ин миллат аст ва ин миллатро дӯст медорад, шашмақомро дӯст дорад. вақте ки мо таваҷҷӯҳ ба ин мусиқӣ мекунем, ин шаҳодат аз он аст ки мо ин сарзаминро, фарҳанги ин сарзаминро эҳтиром қоилем. баъдан ман фикр мекунам ки чун шашмақом асрҳову солҳо шуд то ба замони мо омадааст бо ҳамин назокату бо ҳамин шаҳомату бо ҳамин зебогиаш ва ман фикр мекунам ки ва ман дар андеша онам ва умед ҳам дорам, орзу ҳам дорам ва мутмаинам ҳастам ки шашмақом умраш хеле дароз аст ва ҳоло солҳову солҳо, асрҳо шояд барои мардуми мо, нахуст барои мардуми мо ва мардумони гирду атрофи мо хидмат мекунад, зеро ки ин садояш осмонист ва ин шашмақомест ки оламгир аст, шашмақомест ки дунёгир аст ва ин шиносномаи миллати тоҷик аст ва танҳо мо метавонем бо шашмақом тоҷиконро дар ҷаҳон муаррифӣ карда бошем. шумо гуфтед ки боймуҳаммад ниёзов устоди шумо буданд ва худи шумо низ аллакай устод ҳастед ва шогирдони зиёдро тарбият намудаед. яке аз шогирдони шумо Садриддин Наҷмиддин аст, шахсе ки бешубҳа яке аз машҳуртарин овозхонони муосири тоҷик аст ва фикр мекунам ки Садриддин Наҷмиддин на танҳо дар Тоҷикистон, балки дар байни тамоми форсизабонони ҷаҳон машҳур аст. аз кадом сол шумо шогирди худро, яъне Садриддин Наҷмиддинро мешиносед? солаш тахминан дар ёдам аст, солҳои 90-91 буд ки ҳаргоҳе аз арӯсиҳо, аз хурсандиҳои мардум бармегаштам, як ҷавони бо ҳамроҳи дӯсташ дар даромадгоҳи хонае ки ман онҷо ба сар мебурдам менишаст ва бисёр боадабона ҳангоми ман ба даромадгоҳ ворид шудан, наздик шудан аз ҷо мехест ва салом медод, аҳволпурсӣ мекардам ва вориди хона мешудам ва бори бобояш раҳмати ҳоҷи Аҳмад ки дар ҳамсоягӣ бо мо зиндагӣ мекарданд, наздам омаданд ва гуфтанд ки ман
یک نبیره دارم با نام صدرالدین که بسیار آرزو میکنم که او بسیار میخواهم که او قاری قرآن باشد، زیرا خودشون یک مرد مذهبی بودند، یک مرد خیلی دانشمند بودند، خیلی علمای اسلام بودند و مردم گرد و اطراف نیز خیلی با اون کس محبت داشتند، احترام داشتند و به هر مشکلی نزدشون میرفتند. گفتم که من میخوام که صدرالدین رو قاری قرآن کنم و چند نفر اهل علم رو نیز علماها رو نیز گفتم، آگاه کردم و با آنها سری صحبت داشتم که نبیرم رو نزدشون میارم، اما اون در خاندان تنها نام تو رو میگیرد و میگوید که مرا نزدی فرقت سعید ببرین که من میخوام که آوازخوان باشم. چون این سخنها رو، این حرفا رو برایم زدن در خانم و من گفتم که من خوب دعوت کنید نبیرتون رو، بوری من هنری او رو ببینم که او چی هنر دارد که اینقدر به صنعت میل و رغبت دارد. و یک روز از دستش گرفتن و به خانه من هم به مهمانی و هم با همراهی صدرالدین نبیرهشون که خیلی خود بود آمدن و چون من در خانه سازهای موسیقی داشتم و صدای سازها را بلند کردم و صدرالدین یک ترانه سرایید و صدایش راستی گفت خیلی خوشم اومد، یک سردای دردآلوده. بعدا من با حاجی خدا رحمتش کند خیلی انسانی خوب بودن، روانش شاد باشد، گفتم که باشد صدرالدین خوب آهسته آهسته با من به توی ها اگر اجازه شما باشد، زیرا که در اون معرکه بیشتر که چون نزد مردم است و با مردم آشنایی کند، با مردم نزدیکی داشته باشد، خوب میتواند که هنرش رو صیقل بدهد و آهسته آهسته همراه با من به توی و خرسندی های مردم و در دایره کنسرت های برنامه های کنسرتی که من در کاخ فیلارمونیا، در کاخ فرهنگ، خوب در کاخ وحدت و در چند تالارهای برنامه ریزی هایی که داشتیم اونجا صدرالدین رو با همراه می گرفتن و اونجا ترانه سرایی میکرد و از قدم های نخستینش معلوم بود که او یک هنرمند خیلی شناخته خواهد شد، زیرا که هنر رو دوست می داشت، ترانه رو دوست می داشت، این سرزمین رو دوست می داشت و یک صدای یک نوای داشت که زود به دل و دیده راه میافت و ببین که همون جانبازی هایش، همون دوستداری هایش، همون علنگه آتش هنرش بود که خوشبختانه امروز به گفته خودت مردم او رو میشناسند و در تمام گوشه و کنار هر جایی که زبان فارسی بالا گرفته است صدرالدین رو دوست می‌دارند و میشناسند و هر نفر تاجیکی فرد امروزه تاجیکستان باید افتخار داشته باشد که صدرالدین نماینده ملت تاجیک است. خوب فهمو. این لحظه میخواستم کمی درباره صفحه فیسبوکی شما حرف بزنیم. وقتی که صفحه شما رو در فیسبوک از نظر گذراندیم فهمیدیم که شما مخلص فوتبال تاجیک هستید. بازی فوتبال بازان نورس تاجیک در جام جهان شما را قانع گرداند. راستی مهرزاد، من از خوردی به همین نوع ورزش خیلی محبت دارم و دوست می‌دارم. خوشبختانه هم هنگامی در مکتب همگانی دهه‌مان در تیم مکتب هنرنمایی می‌کردم به صفت فوتبال باز و بعداً در دانشکده دولتی صنعت تاجیکستان به نام میرزا ترسونزاده هم خوشبختانه وارد تیم دانشکده شده بودم و تا به امروز هر کجا خب اگر این نمودی ورزش باشد و هم به صفت بازیگر و هم به صفت تماشابین خود رو به همون جا میزنم، زیرا که من شب‌های بیخوابی هم هنر رو ایجادم یک طرف، همه در خوابم من تا لحظه آخری که هر فوتبالی که بین تیم ها و بین کلوب ها می شود من تا پس شب انتظار می شوم و تماشا می کنم و بعدا به خواب می روم. و باید بگویم که فوتبال تاجیک در عین رشد است. بندشم شاید اشتباه باشد، اما باز اگر نظر بکنیم به زمان شوروی اونجا میبینم که یک پامیر آوازدار داشتیم و ما هرگاه در همون میدان ورزشی خودمون رو از دهه به اینجا میزدیم و با چی مشکلی ها، با چی زحمت ها، با چی دشواری ها وارد همین ورزشگاه میشدیم و مخلصی میکردیم به دسته پامیر. و چندین سال من میدیدم که دسته تیم تاجیک خیلی ضعیف است و از اونی که همین جوانان، همین نورسانی تا 17 ساله بر اومدن، من باور میکنی من آینده فوتبال تاجیک رو میبینم و امید هم دارم. من در سیمای همین
наврасони 17 сола дидам. Ман аз бозӣ инҳо қонеам, не ки аз бозии тими футболи калонсолон на он қадар. Аммо ман борҳо гуфтам ки чун ба ҳамин ҳамадонӣ ҳамин бозингари наврас нигоҳ мекунам ва дар симои ӯ ояндаи ҳамин футболи тоҷикро мебинам ки чӣ хел нотарсона, чӣ хел чолок, чӣ хел ҷасурона бо ту бозӣ мекунад ва дар ҳар куҷои майдон ӯро мебинӣ ва нотарсона бисёр муқовимат мекунад дар футбол. Дидам ки хуб ин як дастаи хеле овозодоре ки чемпиони африқо буд, онро шикаст дод тими африқоро. хуб мо аллакай худмон медонистем ки хуб Аргентина ва тими Испания хеле тимҳои бо маҳоратанд, хуб дар арсаи футболи ҷаҳонӣ номвар ҳастанд, номдор ҳастанд ва як футболи пешрафта ҳам доранд. Аммо муқовимати бачаҳои мо низ бо онҳо ҳарчанд ки дида мешуд ки хеле мо хуб костагиҳои зиёд доштем, хуб ба иштибоҳ зуд роҳ медодем. Аммо чӣ бигӯям ки он футбол аст ва мо ба ҳар чизе ки дар охир ба ҳисоб гирифта мешавад ва ҳамонро медонем ва такя ба ҳамун мекунем ва ман орзуҳоям шикаста нест. Орзуҳоям барои ҳамин наврасони 17 сола хеле чароғон аст ва орзу мекардам ки шояд аз сафи ҳамин 17 солаҳо тими миллиро мо дигаргун кунем, боқувваттар кунем ва навъи футболашонро ё бозии футболашонро дигар карда бошем. Ва чизи дигаре ки ман борҳо гуфта будам ва боз мегӯям ки ба мо сармураббӣ аз Осиёи Миёна лозим нест, аз тоҷикон имрӯз мо надорем ва ман мехоҳам ки аз Аврупо аз ҷоҳое биёранд ки футболи онҳо пешрафта бошад. мураббиҳони ман фикр мекунам ки имрӯз федератсиони футбол ин имкониятҳоро дорад ва дар садраш одамони хеле арзишманд, дӯстдорони футбол, дӯстдорони ин миллат ҳастанд ва аз онҳо низ хоҳиш доштам ки берун аз Осиёи марказӣ, берун аз шӯравии собиқ биёранд, аз ҳамун футболҳое ки шояд олмон бошад, шояд хуб аз Америкаи ҷанубӣ бошад, хуб шояд аз Аврупо бошад, аз ҳамун ҷониб даъват кунанд ҳамин сармураббиҳоро, тренерҳоро ки тавонанд бачаҳои моро ки бо як умеду орзу рӯи майдони футбол меоянд ба орзуҳои дилашон расонида бошанд. шумо на танҳо мухлиси футбол, балки мухлиси муҳрибаҳои размӣ низ ҳастед. 8 сентябри соли ҷорӣ дар саҳифаи худ дар фейсбук шумо навишта будед ки бо мушкилӣ Ҳабиб ғалаба ба даст овард, муборак бошад. Бояд гуфт ки баъд аз ғолиб баромадани Ҳабиб Нурмагомедов ҷавонони зиёде ба кӯчаҳои шаҳри Душанбе баромада буданд. Сабаби машҳур будани Ҳабиб Нурмагомедов байни тоҷикон дар чист? ман он гирдиҳамоӣ ки ҷавонон баъд аз ғолибияти Ҳабиб дар кӯчаҳои шаҳр он шомгоҳӣ дидам, ростӣ бисёр дар андеша фурӯ рафтам. пеши назарам ҳамун воқеаҳои даҳшатноку мудҳиши сарзамини худам омад ки онҳо бо як ҳаёҳӯю бо як додзанӣ ҳатто байни роҳравҳоро маҳкам мекарданд. ман ба худо бисёр ба андеша рафтам, ҳолатам бисёр ногувор шуда буд. ман фикр кардам онҳо чӣ мехоҳанд бо ин. аммо ман ҳамчун як дӯстдори худи ҳамин варзиш ва чун дар собиқ шӯравӣ зиндагӣ мекардем ва он ҳолатҳо ҳолам фикр мекунам ки мо метавонем ки аз ҳамун нафароне ки ҳамроҳи мо зиндагӣ мекарданд дар ҳамун як давлати бузурги шӯравӣ, мо ҳоло ҳам дӯстдори онҳо ҳастем ва то ба ҳол ман аз ҳамин фарзандони ҳамин чи гурҷӣ, чи арманӣ, чи рус, чи узбек, чи қазоқ, аз ҳамино дӯстдорӣ мекунам ва пуштибонӣ мекунам. намедонам, шояд тарбияёфтаи замони худи ҳамун шӯравӣ будам ки хуб мо чунин як идеология доштем ки хуб ҳамамон 15 ҷумҳурӣ мисли бародарон зиндагӣ мекардем, наздик будем, худро бегона ҳис намекардем, пайванд будем хуб бо ҳам. ва ман танҳо аз муҳорибаи мардонаи Ҳабибро ки тамошо мекардам ва завқ мебурдам ва ӯро ҳарчанд гуфтам ки бо мушкилӣ буд ва муборакбод кардам, аммо ман ин наслро, ин ҷавононро ҳатто гумон намекардам ки баъд аз ӯ чӣ иртибот дошт ба Ҳабиб, чӣ иртибот ӯ гирдиҳамоӣ ба ин ба Ҳабиб чӣ дошт, то ба ҳол барои ман намедонам пӯшида аст ва онҳо чӣ мехостанд бо ин. аммо ман фикр мекунам ки бояд ҳар нафар агар дӯстдори як нафар варзишгар ва ё як нафар ҳунарманд ва як ҳар нав ба завқи худ ягон дӯстдор бошад, ӯ самимияти худро дар дохили дил дошта бошад, на он ки он гирдиҳамоие ки дар шаҳри Душанбе карданд. ман ростӣ ту Меҳрзод ба ҳамун хотираҳоро барои ман рӯшан кардӣ. боз ман ба ҳамун
вақт бисёр даҳшат буд ки бо як ҳаёҳую бо як намедонам чӣ қадар чӣ миқдор одам буд, чӣ миқдор ҷавонон буданд, роҳҳоро баста буданд, байни роҳравҳо байни мошинҳо мегаштанд ва худи ронандаҳо ҳам бо як тарсу ҳаррӯз ҳатто дар ҷои худ нишаста буданд ки мошинҳои худро пеш намебурданд, намеронданд ва бисёр боиси таассуф буд. Ман боз мегӯям ки ҳар нафар агар дӯстдори ягон тим аст ё шахсиятҳо аст, вай дар қалби худ бояд ӯро дӯст дорад ва аз қалби худ ӯро дастгирӣ кунад. Ҳарчанд бубин ки хуб гуфтаниҳо хеле зиёданд, аммо ман мегӯям ки хуб агар нафаре боиси роҳати дили мо бошад, мо аз ҳунари ӯ, аз ягон дӯстдории ӯ лаззат бурда бошем, аз ғолибияташ, ин маънои онро надорад ки мо ин хурсандии худро бо ин роҳ ба кӯчаҳо бароем ва бо душворӣ ва бо ин роҳ ба мардум худро намоиш диҳем ки мо дӯстдори ин ва ё он нафар ҳастем. Бояд ҳама чӣ дар доираи одоб бошад, дар доираи ахлоқи инсоният бошад. Зеро ки мо як намоянда як миллатем ки ба мо пастӣ намезебад бародар. бале, мо аз кӯҳҳои баландем, ба мо пастӣ намезебад. фурсати он расидааст ки каме дар бораи муҳоҷират, дар бораи муҳоҷирон ҳарф бизанем. мехостем бифаҳмем ки шумо ахирон маротиба кай ба Русия сафар кардаед? бори охир соли 2016 буд. Сафар доштам ба Амрико, сафари ҳунарӣ буд ба истиқболи 100-уми солгарди ҳунарпешаи халқии Тоҷикистон устод Нерӯи Аминов ки дар шаҳри Квинси иёлоти Нью-Йорк Амрико барпо гардид ва онҷо даъватӣ будам ва дар бозгашт аз Амрико хешу пайвандону бастагонам тӯли як ҳафта маро дар Москав меҳмондорӣ карданд ва хеле меҳмондории хотирмон ҳам буд, зеро ки ба чанд осорхонаҳо ва он ҷойҳое ки дилкаш буданд, он ҷойҳое ки дар орзуяш буданд, дар орзуи диданашу онҷо раҳсипор гаштем ва хуб бояд бигӯям ки хотирмон буд ва ман ростӣ вақте ҳам наёфтам ки бо дӯстонам ки то ба ҳол бо онҳо суҳбат мекунам тавассути телефон надидам. Мутаассифона вақт наёфтам ки онҳоро бубинам, ҳарчанд ки онҳо фаҳмиданд ки ман дар шаҳри Москав ҳастам ва бо ҳар нафар мегуфтанд ки бояд мо вохӯрем. Мутаассифона ман натавонистам ки нафаре аз онҳоро бубинам ва баъд аз чанд рӯзе ки онҷо бо хешу ақрабо дар хонадони онҳо ба сар мебурдам, ба шаҳри Душанбе баргаштам ва ин соли 2016 моҳи ноябр буд. аз назари шумо муҳоҷират ба тоҷикон чӣ додааст? бубин Мерзод, ман чанд нафареро медонам ки ба Аврупо, хоб дар Амрико, дар Чин ва дар дигар кишварҳо хуб ҳамчун муҳоҷир рафтанд ва дар онҷо як чизи хуб аст ки онҳо бо дар курсҳои омӯзишӣ, забономӯзӣ фаро мегиранд худи муҳоҷирҳо ва ё дар ягон ба омӯзиш фаро мегиранд дар донишкадаҳо ва ё ягон донишгоҳҳо хуб мехонанд, таҳсил мекунанд. онҳо забон меомӯзанд нахуст. хуб ҳамин чун ҷавонони худмон ё ки муҳоҷирои мо ба Русия меранд, ман борҳо бо онҳо суҳбат мекунам ва сари суҳбат қарор мегирем ва мепурсам ки чун дар ин ҷо заминаҳои забономӯзии русӣ надоранд, аммо ман мехоҳам ки ба монанди давлатҳои Аврупо ва давлатҳои дигари пешрафта ки Русия ҳам дар қатори ҳам давлатҳои пешрафта ҳисоб меёбад, хуб ягон курсҳои бозомӯзӣ бошад ки ҳамин муҳоҷири мо бештар дар андешаи ароба набошад. барои чӣ як нафар миллати афғон дур намеравем, ҳамсояи мо меояд ба Тоҷикистон, хам меравад ба ҳар гӯшаи канори дунё, аммо дар андешаи ароба нест. ҳолон ки бубин мо фикр мекунем ки маорифу илму таҳсилоти мо хеле пешрафта аст, худ як давлати ҷангзада аст. хуб дар он ҷо шояд хуб омӯзгор намерасад, мактабҳо ба мисли мо шояд ин хел шароитҳои хуб надоранд, аммо бубин дар андешаи ҳамун шояд бештари ҳамин афғонҳо ҳамин андешаи ғуломӣ нест. чиро дар назар дорам ман ғуломӣ гуфта? он нафаре ки пайи ёфтани пораноне ҳамчун номи муҳоҷир меравад, он дигар аст. он нафаре ки худро ҳамчун ғулом дар як давлати дигар меравад ва худро ҳамчун ғулом медонад. ман бо ин чизҳо розӣ буда наметавонам.
مهاجرت در تمام دنیا هست. هم دولت‌های پیشرفته حتی از روی استاتستیکا، از روی حساب‌ها من میدونم که حتی از امریکا به اروپا مهاجرها میروند. خب از دولت‌های پیشرفته حتی خب از روسیه به دیگر جا، از امریکای جنوبی به دیگر دولت‌ها مهاجرت در همه دولت‌ها دیده میشود، در هر کجا دیده میشود. و من میبینم که مهاجرهای ما خیلی عقب ماندن. مهاجرهای ما چون با ناله و درد و آنها رو میشنوی طریق شبکه‌های اینترنتی و اجتماعی و اون لحظه هایی که تابوت‌های آنها بیشتر از روسیه به تاجیکستان میویند، من بسیار ناراحت میشوم. مرزاد میفهمی، من یک فرد تاجیک چون تیری اول به دل همین هنرمند میزد و دل قلب بسیار نازک هم داریم و من میبینم راستی در میگیرم. با مهاجرت پای دریافت ریسک و روزی پارانان هر نفری اینها میروند. از خاندانی خب برادرانی من، خویش و بستگانی من نیز در همین هم در آلمان هم در روسیه خیلی زیادترند. خب خیلی زیادن. من میبینم خود چون زندگی بر بالای هر نفر فشار میارد مهرزاد، او دیگر راهی دیگر ندارد و رو میارد به مهاجرت. باشد خب خاندان رو نگاه بین میکند. خب چند نفر در اینجا چشم امید به سوی او میبندند که او چند مشکلی اینها را به راحتی که نمیدونیم با چی مشکلی هایی که در اونجا پای پارانان آنها زحمت میکشند، اما چند تنگه که به میهن روان میکنن، به خاندانشان روان میکنن، من میدونم که چی زحمت دارد درون این مبلغ هایی که آنها با چی درد و با چی رنج ها و عذاب ها و دشواری پیدا میکنن. اما من میخواستم که نه اینی که تاجیک رو در مهاجرت خاصه در روسیه چطور به حقوق و خب به پشت و پناه نشان میدن، بسیار برای من ناراحت کننده است. من راستی غمگین میشم و همین خبرهایی که خب مردمی ما تنقیسی دارن و خب حقوقهای خودشون نمیدونن، خب در اونجا بسیار عذاب و عاقبت به یک مرگ میپیچند. خب یا قاتل پیدا میشود که اونها رو از بین میبرد. برای من بسیار علم آور و ننگین است. امروز مهاجران تاجیک دور از مادران خود در هر کنج و کنار دنیا قرار دارند. از همین لحاظ میخواستم این لحظه کمی درباره مادران نیز حرف بزنیم. شما در یکی از مصاحبه های خود تقریبا 5 یا 7 سال پیش گفته بودید که روز مادرتون به شما گفتند که توی دانا از من نادان به دنیا آمده ای. اصلا چی گپ شده بود اون وقت؟ شاید شما بحث کرده بودید با مادرتون و برای چی مادرتون به شما این سخنان را گفتند؟ باید بگویم که بعد از ختم دانشکده دولتی صنعت تاجیکستان به نام میرزا ترسونزاده به خانه رادیو با انسامبل جهان‌آرا به صفت سراینده به کار آمدم و باری اول ترانه‌هایم توسط تلویزیون تاجیکستان پخش شدند، مخصوصا ترانه انتظاری که خیلی مشهور شد و مرا کشان سوی صحنه بزرگ آورد. و بعداً چون ترانه‌های دیگر پسی هم در تلویزیون و رادیو پخش می‌شدند و می‌دیدم که مخلصانم، نفرانی که مرا الکی می‌شناسند و ترانه‌هایم به دل و دیده آنها شاید راه یافته بود، با من عکس می‌برداشتند، سایه دست می‌گرفتند، مخصوصا در کوچه و خیابان‌های شهر دوشنبه و خیلی یک مغروری به من چسبیده بود، همراه شده بود که من خود را به نهایت یک سراینده خیلی شناخته و صدایم به دلها رسیده گمان می‌کردم و خودپسندیم در این راه چون اون جوانی بود و رد و برق داشت. خب خود را خیلی مغروری صحنه که شاید فکر می‌کردم که من خیلی علاقه قله‌های هنر را مخصوصا صنعت آوازخوانی را فتح کردم و همه میشناختن، همه با انگشت اشاره میکردن و من از این میبولیدم، میفخریدم و افتخار داشتم، سرافراز بودم، میبولیدم با خود. و بعد از چند ماه بدیها برگشتم. بعد از این ثبت ها و با توی ها زود علاقه دعوتم میکردن. یک گروه با نام سامونیان تاسیس داده بودم که با عروسی ها دعوت میشدیم با آنها و خیلی شناخته هم شده بودم. علاقه ترانه هایم پروازی شده بودن
در آسمانی صافی تاجیکستان. و به خانه آمدم روزی و با مادرم سری دسترخوان می نشستیم و از کجای آهسته آهسته گفتگویمون به بحث تبدیل یافت. مادرم که این چیزی رو برایم گفت که ناراحت شدم و گفتم که اوچه شما یک زنی دهاتین یا زنی قشلاقین، شما بسیار چیزا رو نمیدونین، از همین رو ببخشین قطعا بحث نکنین. گفته گویان همین خیلی یک به خود لایق دانستم که گویا که همه مرا میشناسند و همون مغروری که از خودروی هایی که الکی پای هایم از زمین کنده شده بود و شهرت مرا خیلی برداشته بود که حتی من بیگمان با مادرم سری بحث چنین سخن ها رو رایج دانستم. و مادرم یک لحظه به من نگاه کردن و می دیدن که من خیلی خشمگین شده بودم و خود را ناآرام حس می کردم، عصبانیتم بلند گرفته بود و بسیار خود را در حالت ناگوار قرار داده بودم. و مادرم یک لحظه به من نگاه کرد، به چهره‌ام، خب به سیمایم، یک لحظه روانش شد بود، سرش رو به پایان برد و به زمین نگریست و بعد از لحظه به چشمان من نظر کرد و گفت که توی دانا از همین من نادان به دنیا آمده ای. و میدونی مهرزاد اون لحظه من درک نمی کردم که در اون لحظه که من ناراحت بودم و خیلی خود بیگمان از خود بودم، همون مغروری و همون خودپسندی هنری، همون شهرت خب مرا به دوری های دور برده بود که من حتی گمان نمی کردم که با مادرم من سری بحث قرار دارم. و بعد از چند سال چون خود را شناختم، چون خدا را شناختم و بعدا من به خود آمدم و هر لحظه که بعدی همی رفتم من خود را ناراحت حس میکردم نزد مادر، مرا به آغوش میکشید، من او را به آغوش میکشیدیم، همدیگر رو خب بوس میکردیم. خب چطور گویم، خب با یک محبت و مهربانی آغوشی هم برای هم میکشیدیم. مادرم همه چی را فراموش کرده بود، اما من خود را بسیار ناهنجار، بسیار ناگوار، بسیار ناراحت نزد مادرم حس میکردم و تصور میکردم که من کاری کردم یا حرفی زدم برای مادر که او نابخشیدنی است و گمان نمیکردم که او بار دیگر برای من این گفته ها را میکشد و میگوید. اما من خودم ناراحت بودم از آنی که من این سخن ها را سوی مادر روانه ساخته بودم. و تا به امروز هرگاهی که هر یک خبرنگار و یا محرر و یا روزنامه‌نگار یا هم صحبت من اطرافی اگر مادر حرف زنن و از مادر پرسجو کنن، راستی من همین خاطرم رو به آب دیده گفته نمیتونم، زیرا که من فکر میکنم که من گناهی کردم نزد مادر با این گفتنی نابخشیدنی. اما جوابی که مادر برای من داده بودن من فکر میکردم که این جواب مادری تاجیکی بود که خب یگان عالم چنین اندیشه‌رانی کرده نمیتواند. در سؤال من چنین پاسخ رو تنها مادری تاجیک، تنها مادری که خب واقعا بزرگان رو به دنیا آورده است، مادری که در فشارهای زندگی، گیرودار زندگی اون رو افتان و خیزان و فرزند رو به کمال و به وایه رسانیده است. او در سیمای من این غرور و خودپسندی را دید و لحظه خاموش ایستاد و به سؤال من خب چنان پاسخی داد که تا به امروز هرگاه این پاسخ مادرم پیش نظرم آید من بسیار خود رو ناراحت حس میکنم که خب من در همون زمانی مغروریت، در همون زمانی خودپسندی، زمانی که خود رو میشناختم و بسیار مغرور بودم، بسیار خوب یک چیزی، یک قوه ما رو فرا گرفته بود که من تنها خود رو میشناختم. بیشتری هنرمندان حتی سر این اندیشه سخن نمیکنن، اما در اکثر هنرمندان این چیز دیده می شود که زمان شهرت خیلی آدم دیگرگون است، سراینده، مخصوصا هنرمندی که شهرت با او یار می شود او رو به جایی می برد که حتی خدا رو نمیشناسد، خود رو نمیشناسد و همه رو فراموش می کند و فکر می کند که در این دنیا او تنهاست، تنهاست و او فکر می کند که همه برای او خب خدمتگارن، همه او رو دوست می دارن، همه ترانه های او رو می پسندن. اما بسیار در اون زمان چون یک زمانی جوانی است و بیکمبودی نیست و آبی روان به خس و خاشاک نیست، چون میگویند آدمی از عیب هنر پاک نیست، یک زمان
همین شهرت و مغروری و خودپسندی و همین چیز در زمان جوانی، در زمانی که آدم یک شهرت پیدا میکند، این با آدم هم قدم می شود و او را کشان اگر به خود نوایی به جای می برد که شاید از نظرها هم ناپدید شوی و دیگر بر روی صحنه هم برنگردی و مردم تو را اعتراف نکرده باشند. از این رو همین خاطره خیلی یک خاطره که در دل من سالهای سال مانده است و من نمیتوانم این رو فراموش کنم، زیرا دائم فکر میکنم که من سخنی گفتم برای مادر که هرچند که در زندگیش بارها میگفتم و این مادر رو میگفتم که از دلش برارم و با یک تبسمی مادرانه میگفت که من فراموش کردم. این بحث کی بود؟ سری بحث ما کجا بود؟ اما من میگفتم که من آچه جان نمیتوانم دیگر این سخنها رو برای شما عرضه بدارم، زیرا که اگر شما فراموش کرده باشید من بسیار خرسندم میگفتم. اما من در دلم مونده است که در همون زمان من با شما چنین سخنهایی که امروز فکر میکنم که صاحب فرزند شدم، صاحب خانه در شدم، بسیار برای من نابخشیدنی است و بارها از مادرم عذر و معنی و بخشش پرسیدم که این چیز رو از دلشان برارم و هر گاهی یا خود رو به بیگمان میگفتن که من یادم نیست این صحبت، اما من فکر میکردم که من خطاگی بزرگ کرده بودم نزد مادر. خدا ببخشد که هر نفری که خوب مادر دارد هیچ فکر نمیکنم که باید بسیار با نسبت مادر با اندیشه باشیم. در کدام خوب صنف یا طبقه زندگی دارا و نادار و در کدام حالتی که ما باید نباشیم، ما سوی مادر حق نداریم نگاهی بد کردن یا حرفی ناسزا گفتن را، زیرا که او مادر از نفری گفت که از مشرق تا به مغرب اگر ما بگردیم حتی با صدای مادر ما نمیتوانیم که یک شبه زحمت مادری که نزد گهواره برای ما کشیده است برابر باشد. همون گفته شاعر که یک شبه آن رنج که مادر کشید در دو جهانش نتوان برکشید، من فکر میکنم که مادرم خیلی بزرگ است. باید ما با احتیاط باشیم و همون محبتی که بین فرزند و مادر است، همون احترام و محبت، خوشگمانی به مادر باید از بین نرود. مادران فکر میکنم که بخشندن و مادری من هم در زندگیشون شاید گناه من رو بخشیده باشد که بخشیده باشد. شنوندگان عزیز، برنامه ما به آخر میرسد. یادآور میشم که مهمان امروزه ما، مهمان برنامه گفتگو آوازخوان تاجیک فرقت سیدزاده بودند. بار دیگر خوش آمدید به برنامه ما. زمانی بود که از هند تا به سند، از مشرق تا به مغرب با زبان فارسی حرف می زدن و امروز این زبان خیلی محدود شده است و خاصه برای مهاجری که در یک سرزمین دیگر می رود و رادیو باز می کند، یک جمعیت باز می کند و تلویزیون باز می کند. من فکر می کنم که این رادیو پشتیبان است از مهاجران تاجیک و درد و ناگفته های مهاجران را خدا خواهد در رادیوی مهاجر علم و درد آنها را پخش خواهد کرد، زیرا که آنها تا به امروز طول سالها نیاز به چنین یک خبرگزاری و یک رادیوی داشتند که ناگفته های خودشون اونجا بگویند و اون دردهایی که آنها سالهای سال در اونجا میکشند و دارند با خود میخواهند که جای بازگو کرده باشند و چون اون برخوردها و اون مشکلی ها و اون دشواری هایی که در این دولت بیگانه دارند و هرچند دشوار است، آنها میخواهند که در میهن باشند، نزد بستگانشان باشند، نزد قوم و خویش و اقربا باشند. اما چی کنیم که سرنوشت همین است و شما خیلی کاری خوب رو به سامون رسونده اید و خیلی کاری ثواب نیست هست که درد و سوز و علمهای مهاجران تاجیک رو میگویید. و من در این کاری بسیار دشوار برای شما برای رو کامیابی میخواهم باشد که عمری رادیوی شما دراز باشد و در خدمت مردم تاجیک، مهاجران تاجیک باشید. و من اینجا میگویم که هر چیزی که در راه هنر از دست ما میآید، ما هم در وطن که امروز سرسپرده هستیم و هم بیرون از تاجیکستان که هر کجایی که یک تاجیک میخواهد که صدای ما را شنود، نوای ما را شنود، ما برای آنها کمر بسته ایم و این از راستی است. این سخنی درست است، میگفتگی سخنی که این بی مبالغه است. این آن چیزی که دل من میخواهد من آن چیز را
برای شما عرضه داشته ایستادم. تشکر. و باشد که این ملت سربلند باشد، این ملت ننگ برداشت باشد، این ملت نامبردار باشد و بتوانیم که در سالهای من بعد به یک ملت بسیار مکمل تبدیل یابیم و همون آرزوهای دیرینه‌ای که گذشتگان ما داشتن در این سرزمین و بیرون از آن با ننگ و ناموس تاجیکانه خود نشان دهیم. و بار دیگر برای شما کامیابی و دستاوردهای نو آرزو میکنم. برای مهاجران میگویم که سرشان درد نکند و هر کجا باشند در اندیشه پیشبرد روزگار خود باشند و برای آبادی کشور هم کاری کرده باشند، پیکره گذار باشند. باقی سلامت و سربلند باشید. شنوندگان عزیز، سربلند و خانه آباد باشید و همیشه با رادیوی مهاجر باشید.